إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ دی زمین تے جتنے علی والے زندہ ہیں سب دی صحت سلامتی واسطے صلوات. جتنے ذاکرین علماء شہداء عزادار فانی جہان تو پردہ کر گئے سب دے درجات دی بلندی واسطے صلوات. وطن عزیز اپنے ملک پاکستان دی سلامتی واسطے صلوات. جس جس بندے دا دل ہے کربلا دے وارث دا ظہور ہوئے بلند تر صلوات. ذکر پاک دی عزت اور عظمت دا صدقہ میرا رحیم رحمان اللہ تنوہ بادشاہ رکھے تواڈے عزت رزق بخت وچ مالک اضافہ فرما تواڈی اولاد دے مالک نصیب نیک فرما تواڈے دکھ تکلیفاں پریشانیاں مولا دور فرماوے تواڈی اولاد دے مستقبل نو مالک روشن فرماوے نبیاں دا پاک سلطان اپنے پاک خزانے چوں تانوں اتنا وسیع رزق عطا فرماوے جویں تہاڈا دل اے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکو. پیر زیغم عباس شاہ صاحب پیر قمر عباس شاہ صاحب سادات و زاندہ ایویڑا وسدہ روے نسل آباد روے قائم دے ظہور تک اے عزاداری دا سلسلہ جاری ہو ساری روے. باری لاہا ساڈے کول الفاظ دی کمی ہے تیری ذات دلاں دے رازاں تو آشنا ہے ساڈا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے ساڈا غریباں دا کاسا ولایت امیر المومنین نال غم کریم کربلا نال اور سرکار قائم دے انتظار نال پر فرما. سونی صلوات خاندان مصطفیٰ تے. اجازت ہے سرکار حکم دی تعمیل ہو گئی جناب دیاں زیارتاں ہو گئی فہرست نام درج ہو گیا تھوڑا سبق سنانا چاہتا میں اگے اج دے دن تک بابا جی منبر تے گل کیتی نہیں تے اج میں پہلی واری کرن لگا کرن میں اس تو لگا متے رات قبر وچ آ جائے تے نجف دا والی آکھے تو ساڈی وکالت بھی نہیں کیتی ساڈا کھا کے اے جنہ بندے دے چاکے لے گئے نے نا میرا دادا علی تے میرا ابا علی تے اٹھ کے تے منگن لگ پونا اے تھوڑا جا کنٹرول کرو جنہ مل لکھائیاں نے بے شک ساریاں کٹوا دیا جائے ان
ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਸਾਡੇ ਤੇ ਤਰਸ ਥੋੜਾ ਹੈ ਉਹਨਾਂ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਨਾਮ ਲੈਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦਿੱਤੀ ਇਹ ਫਿਰ ਅਸੀਂ ਵਰਲਡ ਨੂੰ ਬਾਹਰ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਵਿਖਾ ਰਹੇ ਹਾਂ ਉਂਝ ਆਖਣਾ ਮੈਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਆ ਤੇ ਉੱਠ ਕੇ ਤੇ ਮੁਸਲੀਆਂ ਤੋਂ ਮੰਗਣ ਲੱਗ ਪਾਉਣਾ ਤੇ ਮਰਾਸੀਆਂ ਤੋਂ ਮੰਗਣ ਲੱਗ ਪਾਉਣਾ میں کسی کے خلاف نہیں میرے واسطے حرمت سادات اتنا ہی ضروری ہے جتنا علی و ولی اللہ ضروری ہے مگر میں اج نہ لوگوں نو کہہ رہا ہاں بھائی برسر منبر آ کے تے سادات دی اج توہین نہ کر میرے دادے پاک دا ذکر ہے تے میری دادی پاک دا ذکر ہے جی علی تیرا دادا ہے تو تو ایک ایٹی سننے دی کر لے میرے اندر تکلیف سی میں اس میں پیش کی کائنات دے وارث نے بادشاہ نے ہاں جی جن کا نام علی ہے ان کی زبان لسان اللہ ہے ان کے ہاتھ ید اللہ نے ان کی اکھ عین اللہ ہے چہرہ واجب اللہ ہے اللہ ہر تھان سے پہ آتا ہے علی میرے ورگا ہے تو اج اٹھ کے پہ آنا میرے ورگا ہے ایک سلوات پڑھو میرے امام کی ذات سے بلند آواز نہ نظر اللہ تے نیاز حسین سانو پتہ نہیں کون کون بھائی جی سن رہا ہے ویکھ رہا ہے ٹھیک ہے نا جی تو جی لمحہ فکری ہے اللہ دی طاقت دا مالک ہو کے ات نجف دا والی پہ آندا ہے میں محمد دا غلام ہاں علی دی طاقت دا مالک ہو کے کمر بنی ہاشم ہو کے تے عباس پہ آندا ہے میں حسین دا نوکر ہاں چلو میں مجلس یہ تو شروع کر دینا حبیب رضا حیدری دی سزا موت اس دن بندہ میری گردن آ کے اڑا سکتا ہے حسین بادشاہ آکھے ہے فضہ میری ماں ہے کوئی کائنات وچ ثابت کرے بی بی فضہ آکھے آوے حسین میرا پتر ہے بسم اللہ باو جی پھر افتخار شاہ جی حسین بادشاہ فرمایا سلمان ساڈا نانا ہے جناب سلمان کسے منزل تے نہیں آکھیا حسین میرا نواسا ہے کو میری توجہ میری گزارش کے غور ہے نا جب اگے پیر سجاد شاہ ریاض گن مذاکری بھی ہم انٹین چاہ گئی ہے ساڑھے کو کاراں تو اڈیاں نیازہ نار بنگلے تو اڈیاں نیازہ نار چنگیاں سکول ہے جبال پڑھتے پہ تو اڈیاں نیازہ نار
ککھو لکھ ہو گئے ہیں تواڈیاں نیازاں نال تے ساڈا مڑینا وی ٹک بندا ہے اک ادھی سچی گل تواڈے نال کر لئی او اک جٹ پچھیا دوجے جٹ نوں مرچاں کدوں لگدیاں نوں سکھ جدوں سچیاں کریے بابا جی منا اہل بیت مصداق صاحب ایمان سرکار سلمان محمدی بابا جی دونوں ہاتھ رکھے علی بادشاہ دے قدماں تے قدماں تے ہاتھ رکھے تے مولا تانوں لسان اللہ کیوں آدے تانوں لسان اللہ کیوں آدے لسان اللہ حرکت چاہی نجف پہ والی فرمائے سن سلمان میں علی نو لسان اللہ اس وجہ تو آکھا گیا کیونکہ میں علی اس زبان نال بطول دی تعریف کر لی ہے اللہ تو انو آباد آکھے یہ تو اڈے حد کسے دے محتاج نہ ہو انج نہیں حد کھڑا کر کے قرآن سارے پڑھو حیدری اس زبان نال بطول دی تعریف کر کر الحمدللہ جڑا میں جملہ ممبر تے تلاوت کرن لگا بابا جی سب تو پہلے پاکستان دے ممبر تے تواڈے اس نوکر نے تلاوت کیتا ہے گلاں جدوں پاس ہوندیاں فقیراں دی جنہاں دے روزے بن گئے پھلاں دیاں چادراں چڑھ رہی ڈاکٹر صاحب لوگ پیدل جا جا کے سلام کر رہے ہیں چراغ جل رہے ہیں میرے ترے پتراں نالوں مہنگا لفظ ہے میرا سردار جڑا میں گفٹ کرنا چاہنا ایک ماتمی ازادار سید فقیر کول آیا یا علی مدد آکھن تو بعد آنے سید زادہ بتائیں زہرا کسے کہتے ہیں انہاں فرمایا کبھی ہم خدا ہوئے تو پھر بتائیں کہ زہرا کسے کہتے ہیں حیدری انسان تو کی پوچھنا ہے مقام سیدہ اگ مٹی پانی ہوا نال بڑی ہوئی مخلوق نو کی پوچھنا ہے مدینے والے سیدہ دا جی بسم اللہ اے بادشاہ تہاڈیاں دعاواں اے تہاڈیاں سادات دیاں دعاواں اجے پانچ سات بندے میرے لو جی میں ویندے پین مینوں پتہ ہے تے سارا جان وی ویکھے نا تے قبر وچ بانی نہیں آونا کل مر جائیے پرسوں مر جائیے مرنا تے ہے ہی تے دعا منگ انشاءاللہ قبر وچ رات او آوے جن دی وجہ علی ہوے حیدری مومن کو اس کے عشق کی سوغات چاہیے ہر ایک حلال زادے کو سادات چاہیے ایک دن دا سید باپ ہے ایک دن دی سید زادی ماں ہے اس ماں تو افضل ماں ہے جس ماں تو جنم دیتا ہے آج پتہ نہیں سوئی کنے اڑ گئی ہے سید زادی نو باجی نہیں آکھی دا سید نو بھائی جان یا بیٹا نہیں آکھی دا بہت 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 ایک جملہ آج میں پڑھنے لگا پیر کیسر شاہ جی نو کفن نو کپڑے سرکار سلمان محمدی نو نجف دے والی اپنے ہتھاں نال پوائے تے قبر وچ لہایا نوکراں سوال کیتا کہ اتنا پردہ کوئی نویں گل کریے تے بندے آندے نے کیا
خاندان تطہیر نو یا اے آپ جاندے نے یا اللہ جاندا ہے میری ماں دی چادر نالوں مہنگا ڈاکٹر صاحب لفظ ہے جڑا میں اس دھرتی دے واسیاں نو گفٹ کر کے جا رہا نوکراں علی بادشاہ تو پچھیا مولا نو کفن نو کپڑے اتنا پردہ جناب سلمان نو اے دی وجہ نجف دے والی فرمایا کہ ہر مومن نزادار دی قبر وچ میں علی آونا ہے ان دی قبر وچ میں کلے نہیں آونا میرے نال بتول آونا ہے بڑا عرصہ سرکار سلمان نے گزاریا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دے نبی عیسیٰ نال وقت گزارن تو بعد جدو بابے توحید تے آئے دہلیز سیدہ تے آئے تے جدو بندیاں ویکھنا ادو پیشانی دہلیز تے جدو ویکھنا نوکری بندیاں کہ جدو آئے تیرا متھا اس چوکٹ تے ویکھیا ہے سرکار سلمان فرمایا میرے کول کسے دی امانت ہے جڑی میں پہنچا رہا سیدھا میں پڑھن لگا ہونا کہ سلمان تینو اتنا عرصہ ہو گیا دہلیز سیدہ تے نوکری کر دیا اس عین دے گھر دا جڑا باہر والا دروازہ ہے ان دی مواٹ کس لکڑ دی سرکار سلمان فرمایا مینوں جتنا عرصہ ہو گیا نوکری کر دیا میں اج دے دن تک اکھاں جا کے بوئے والے پاسے ڈٹھے ہی ملنگ میرے مولا بھائی واہ ملنگ ایتھے موبائل ڈگا کسے نبا ہوے دین دے دیا اچھا میری جبین کو اپنی جبین کہتے ہیں میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں میں اس بندے نو پہلے سلام پیش کر رہا ہوں جڑا چوتھے مصرے تے حق ادا کرے گا میری جبین کو اپنی جبین کہتے ہیں میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں ہمارے ہوتے ہوئے جو علی کو دے دے عباس اسے حسین بھی امبل بنی کہ حد قبر تک محتاج نہ ہوئے حیدری حسین بھی ام البنین کا
قصیدہ میں اپنے سرداراں نوں اس آقا زادی دے اسم مبارک تے سنانا چاہنا جند قدمہ تھلے سخی عباس دی جنت انسان دی پہلی درسگاہ ماں دی آغوش آغوش مادر شرائی صاحب میرا سردار ماں نماز پڑھے گی بچے پڑھن گے ماں قرآن پڑھے گی بچے پڑھن گے ماں روزہ رکھے گی بچے رکھن گے ماں ماتم کرے گی بچے کرن گے ماں مجلس چائے گی بابا جی بچے آن گے تے جے ماں ہی ٹی وی تو نہیں اٹھے گی بچے بھی نہیں اٹھے گی میرے ملک دا بہت پیارا ذاکر میرا بہت پیارا ویر بی بی پاک اپنی امان پناہ چ رکھن زبان چ ہور تاثیر ہوئے بھائی یاسین غفار ایک شیر پڑھ کے میں قصیدہ پڑھن لگا اور بابا جی تہاڈی عزت دی قسم اے دو سطراں دو مصرے تلاوت کر کے میں ممبر چھڈ گیا میری حاضری مکمل کسرے تطہیر عمران حویلی علی بادشاہ دا حجرا آکھا یا دفتر توحید آکھا کیا کہنے کیا کہنے ذرا مہربانیاں سامنے مصلی سامنے مصلی پیر افتخار شاہ جی دعا رہے مولا تہاڈے پتراں دی زندگی کرے سیدہ تہانوں آباد شاد رکھن تہاڈیاں نسلاں نوں مولا کسے دا محتاج نہ کرے ایک سمندر قطرے چ بند کر کے علی والیاں نوں حبیب رضا گفٹ پیش کرنا چاہندا ہے نگران تطہیر عمران حویلی کسرے تطہیر علی بادشاہ دا حجرا سامنے مصلی تے انتخاب حجاب اللہ انتخاب حجاب اللہ علمہ والے بادشاہ دی پاک اما مصلی تے آقا زادی فرمایا میرے خدا میرا سجدہ ہے تیری عظمت کو کیوں میں ہر نماز سے پہلے علی کو دیکھتی ہوں انسان دی پہلی درسگاہ آغوش مادر قصیدہ میں شروع کردا مصلی تے بیٹھ کے میری آقا زادی فرمایا علمہ والے بادشاہ دی پاک اممہ فرمایا میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا سلام علی والے انو شاباش ہاتھ بلند سارے کرو حیدری میں بسم اللہ کروں میری آغوش میں جو پڑھتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے میری آغوش میں جو پڑھتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے میری آغوش میں جو پڑھتے ہیں ان کا لہجہ ملتا ہے میری آغوش میں جو پلتے ہیں خدا سے ملتا ہے جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا ہے کیا کہنے جڑا ہاتھ سوالی اونچا ہو گئے ہے جڑی میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا ہے کرو سوال حبیب رضا آقا زادی کچھ اور فرمایا یا کوئی نہ الحمدللہ بھائی آسر جی اس ٹائم تے بہت کم بھی ہے تے 75%
علی والیاں دے دلاں تے اے مصرا راج کردا ہے جڑا میں پڑھ لگا ہوں جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا ہے دعا سے نہیں عطا سے ملتا ہے مصلی پہ بیٹھ کے سخی عباس دی اماں فرمایا جس کو سجدہ وفا بھی کرتی ہے تہاڈی نسل آباد رہے تہاڈی نسل آباد رہے مہربانی جس کو سجدہ وفا بھی کرتی ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا ہے اللہ اکبر عبادت ہر علی والا کرے سونا قرآن پڑھو حیدری جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو لوگ جھکتے ہیں جس کے پرچم کو ملتا ہے میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا ہے جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا ہے کیا کہنے جیو مہربانی سید حیدری علی مولا یا علی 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 کرن والے بستے راجا حیدر سخی عباس دی پاک اماں اپنے باب الحوائج پتر دا سرکار تہاڈے دامن دور فرما تہاڈیاں پریشانیاں دور فرما جس کو سجدہ وفا بھی کرتی ہے ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو لوگ جھکتے ہیں جس کے پرچم کو شرم و حیا سے ملتا ہے میرا بیٹا علی کے بیٹوں کو ایسا شرم و حیا سے ملتا ہے ہاں جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا ہے کیسر شاہ جی مولا تانوں وسطہ رکھے 10 تاریخ دی میں معذرت چاہنا اگلے سال انشاءاللہ نوکری پیش کریں گے وہ مجبوری میری بن گئی کراچی ایک ڈیوٹی کرنی سید ہو تے اس دی معذرت انشاءاللہ
مجلس میں چودھری محمد طارق صاحب آؤ جی اجازت ہے سرکار بہت اچھے ٹائم پہ تشریف لے آئے ہو مولا تانو زندگی دے تندرستی دے پتراں نال آباد شاد رہو ام البنین نام نہیں شاباش بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں بابا جی اس شعر تے تمغہ فائنل ہویا جڑے تہاڈے نوکر نو ملیا تمغہ ہے سین ام البنین ام البنین بیٹوں کی ماں مصلے تے بیٹھ کے میری آقا زادی فرمایا میرے بیٹے میرا فضائل ہے شاباش شاباش ہاتھ بلند کرو حیدری میرے بیٹے میرا فضائل ہے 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 کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے سارے شیعہ ہاں جی کو دو چار والی انجن کیتا جڑے تھلے ڈگ گئے انہاں واسطے اگلی گل ایک دعا منگو انشاءاللہ تھلے ڈگ جائیے اوتا نہ رہ رہے ہاں جی نظر اللہ تے نیاز حسین جتھو تک تہاڈے نوکر دی آواز جا رہی ہے بابا جی دعا ایک ایک لفظ تے توجہ اور دعا آقا دادی فرمایا میرے بیٹے میرا فضائل ہے کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے کن کی مسند میرا بچھونا ہم سفر ٹھہری جس کا ہونا خدا کا ہونا ہے صدقے صدقے سونی حیدری سونی عبادت جیو بابا مہربانی حضور والا میرے جان تو بعد ہو سکتا ہے کوئی بندے کان جوڑ حبیب رضا کی پڑھ گیا ہے جس کا ہونا خدا کا ہونا ہے جس کان جوڑنا ہے ان میں ہن پوچھ کے پہ جانا تینو اللہ تیرے ابے دسے ہیں تینو توحید دا تعارف تیرے آباؤ جداد کرایا ہے دنیا دا تے چوری صاحب میں نو نہیں پتا حبیب رضا نو اللہ دا او دو پتا لگا ہے جدو محمد تے علی نو سجدے چ ویکھیا ہے ہوئے ہوئے بہت مہربانی میرے بیٹے میرا فضائل ہے کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے کن کی مسند میرا بچھونا ہے اس علی کی میں ہم سفر ٹھہری اس علی کی میں ہم سفر ٹھہری سے ملتا ہے شاباش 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 میرے گھر
سے ملتا ہے میری چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیث کسا سے ملتا ہے جس بی بی دی ساری زندگی وچ وضو اور غسل دا دخل نہ ہوئے اس نو بطول آ دے بس مل گئی خیرات مل گئی خیرات تہاڈی محبت وچ میں اتنا زیادہ پڑھ گیا جی بسم اللہ کر کیا کہنا ایسے لوگوں نے میرا سلام ہے صاحب معرفت صاحب عرفان چلو تسا میرے دل تے سٹ ماری ہے میں انہاں نوں گفٹ پیش کرا نظر اللہ تے نیاز حسین دربار یزید وچ اون تے محمد دی پاک اماں فرمایا یزید یاد رکھنا ہم وہ ہیں جن کا اترا ہوا لباس قرآن کا غلاف بن سکتا ہے عیسائیاں نہیں ماریا محمد دا کلمہ پڑھنا لیا محمد دا گھر اجاڑ دیتا
جتنے میرے بزرگ چٹیاں داڑیاں والے سادات گیارے سادات بیٹھے پیر افتخار شاہ جی 15 منٹ تو زیادہ میری سین عیسائیاں دے سامنے نہیں کھلوتی انہاں اپنی پگا لہائیا مصطفیٰ دے قدمہ تے رکھیا ہاتھ جوڑے جزیہ دیتا معافی منگی ہاتھ جوڑ کے اکھ بند کر کے آدن محمد سن معاف کری سن نہیں پتا تیرے نال تیری دھی آمنا اس ہائے دا پتہ قبر چ لگ سی انہاں معافی منگی منتا کیتیاں ماں دا بھی حیا عیسائیاں دھی دا بھی حیا عیسائیاں تے اج وی تے ہن وی جویں عزاداری دا حیا عیسائی کر رہے جی اج ماوا بہنا دھیاں نوں نال لے کے اسی گلیاں بازار وچ کیوں ماتم کر رہے ہیں دکھ اس گل دا اے 4.5 گھنٹے تو بعد بی بی آدن چاچا سلمان تھک پئیاں اللہ تیری دھیاں دے گھر کے سلامت رکھے شہادت نہیں پیر زیغم شاہ جی نے کہا شہادت پڑھ میں نہیں پڑھ سکتا دنیا دا کوئی ذاکر نہیں جنہوں شہادت یاد ہوئے ذاکر بھاوے امتی ہوئے بھاوے سید ہوئے اجے تک وہ ذاکر نہیں جمعیا جن حسین دی ماں دے سارے زخم یاد ہو ایک کو ذاکر ہے جنہوں شہادت مکمل یاد ہے او ذاکر ہے میرا بارواں امام میرا اللہ میرے بارواں امام دا جلدی ظہور فرما او دن ویکھنا نصیب فرما جدو میرا امام آ کے پوچھے دسو میری دادی دا جرم کیڑا سین دا ذاکرہ جتنے سیدو تو اڈی کنیز دا پتر گالج کپڑا پا کے پیر کمر شاہ جی اے منت کا کردہ متا میری آخری ہوئے جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کسے بندے دے آکھے لگ کے علی نو کنڈ نہ کریں جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کسے بندے دے اکھے لگ کے علی ولی اللہ نہ چھڈی بھائی اثر غفار میں جھوٹ بولا میں اس منبر تے موت آ جائے علی ولی اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی ہے او حسین دی ماں ہے بڑے بڑے جگر دا مالک ہے جی ہاتھ سینے تے نہیں آیا جی کرا جی کرا جی جی علی ولی اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی رسول دی دھیے جی میں میرا دل لا انج میری گل سارے مجمع نہیں سنی بالخصوص جتنے سید ہوئے لفظ میں تو اڈے واسطے پڑھ لگا 4 سال دی بطول یزید دربار گل جرسی رملہ سلام کر کے آدھیے قیدن تیرے پیر زخمی تیرے کن زخمی تیرا سر زخمی میں نے لگ دائے تیرے چھوڑا وڑا لا کوئی نا میری سینہ دیے رملہ نہ روا جا چھوڑا وڑا او بازو کٹا کے کربلا
آدھی ایک دن میں چوکیاں گلہ نہیں پوچھ دی اللہ دینا دے میں ایک کو گلدہ جواب دے نکی عمر چکے دو یہ تیرا جرم کہڑا ہے بات بھی آوالی اسگر دی بھین رشی اجگر دن پھیریے اچھا وین کر گیا دی رملا میرا ایک کو جرم ہے میرے دادے دن آلیے دادے دانا علیے مر جانا ہے جھوک بنا دیئے ایتھے بیٹھ کسے نہیں رہنا قبر دیا کندہ تک میری گل یاد رکھی اسی مظلوم دے من نہ لیا آپ بھی مظلوم پچھو میرے تو حبیب رضا عشقی میں مظلوم یار اس تو وٹی مظلومیت کیڑیے میں تن شپی کرچ نہیں دا سکدا محمد دھی دا قاتل کونے میں تن شپی کرچ نہیں دا سکدا تماچا کا ماریا ہاتھ کا حسین نماز ان مسئلہ رکھے بس دو وین بابا جی نوکری قبول کرے میں ویکھ رہا ڈھیر سارے ساڈے سنی بھائی آئے بی بی تو ان مسئلہ رکھے جڑے ایتھے بیٹھے ہو یا لائیو ویکھ سن رہے ہو جڑا بھی سنی محمد دی اولاد نال پیار کرنا ایسی ہو دی جتیاں دنو کر دیشیا دیو وے یا سنی دی اللہ دینا دے میں دسو دی اپنے آپنو کتے محفوظ سمجھ دی بولو بابا جی تھوڑی آواز زیادہ کرے شالا پتران دے دکھ جی شہزاد میرا بھرا پیادہ پیکے ویڑے چھے اس تو اگے میں کی پڑا میں پیادہ ہویا قتل بندول دا پیکے آتے رنہ ولیانہ سردارے تے ایک میت کی تے ترے پیو پتران کی تا قبرستان ماتم کرنا جی بھائی مولا ماتمی پتر عطا فرمائی ماں حسین دی مولا ماتمی پتر عطا فرمائی ایک میت کی تیترے پیو پترے کی تا قبرستان نہیں انج نہیں جی میں میرا دل لے کسے شیعہ نال میری گل نہیں او محمد کلمہ پڑھنا لیا وضو کر مسجد جا رکھ سرت قرآن تے حبیب رضا حیدری دی ایک گل دا جواب دے میں پیدا پیشاک یاکوب وی پو رویا اکو رد دا نیر نیا تے یاکوب دے امدیا رب دی سو او دی دھی تے ہاتھ دا یا حسین یا حسین ہو گئی حاضری ہو گئی میری حاضری مجلس مک جائے ایک وری کلہ بے کے سوچیں درباری چو میری سین صرف خالی نہیں آئے زخمی ہو گیا تو آنے ڈر دی وجہ تو میں رک رک کے پڑھ رہا ہوں میں ہر لفظ پر دیچ پڑھ رہا ہوں کیڑا پڑھا کیڑا نہ پڑھا بابا جی پنجتر پیادن حبیب رضا مسجد نبوی تے گھر نال نال اتنے فاصلے کے رسول دھی دیوار چٹے ہو گئے جے برداشت کرو تے میں جملہ پڑھا چاہا دین دے اجازت پیر قمر شاہ جی
میں پردہ پا کے جملا پڑھن لگا کھولنا نہیں بی بی دربار چ آئن کچھ دن گزرے حسین بادشاہ حسن دے ہتھ لگیا آدن حسن جان دے او ایک دن وچ میری اماں کتنی وار میرا منہ چمدی ہاں حسین میں جاننا حسن جان دے ہو ایک دن وچ میری ماں کتنی وار میرا منہ چمدی ہے ہاں حسین میں جاننا حسین پوچھنا کیڑی گل جانا ہے حسین ادن بادشاہ میں اکو گل دا جواب دے جدوں دی اما دربار چو آئیے اما میرے پاسے منہ کر کے گل کیوں نہیں کردی کیڑا بندہ جدی ماں شیا ہوے ماتم نہ کرے حسین دے گل چ پائی پائیں حسن رو کے ادا نہ روا تماچے دی آواز میں آپ سنی حوصلہ حوصلہ بابا حوصلہ جی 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 انشاءاللہ پتراں دے دکھ نہ ویکھے بابا بس راضی رہے بابا پتر نال دھیاں نال بابے دی قبر تے آئے بواندی آپ بہ گئے بھائی شمشیر جی میں پڑھتا رہنا جتنی دیر تک دی پیو دی قبر نال بیٹھی رہی ہے دھی دے احترام دی وجہ تو پیو دی قبر ہل رہی ہے دھی دے احترام دی وجہ تو پیو دی قبر ہلدی رہی ہے قبر چواز آیا رول گئی ہے بی بی آدھی ہے بابا میں بڑے بڑے دکھ دیتھیں بابا تیرا کفن میلا نہیں ہویا قبر دی مٹی دا رنگ تبدیل نہیں ہویا فاطمہ سنا کیڑا دکھ دیتھیں پیو دی قبر تے ہاتھ رکھیا دیے سن وے بابا رو دی پئی میری آلا کول تیرے نہیں لبنی مینو وے بابا قبر دی تھا نہیں نہ بابا جی نہیں آخری میں میری ماما بہنا دیا مرشدادیاں اللہ تہاڈے پیکے مان سلامت رکھے پیو دین پیا پوچھنا ہے میری دھی دکھ سنا دادیے وے بابا اے دکھ قبر اچ وی نہیں بھلنا ساری زندگی دا مسائے بس نہیں سا میں اک جملے اچ پڑھن لگا سجاد قبر تے رکھیا ہے رو کے دیے بابا تیرے تو بعد میرے پیکے مک گئے او بابا میرا بھی کوئی بھی راہ ہوے ترائے جمادی حسینی بابا جی اس وین تے دیواراں رمیاں نے جنہ جھولیاں چ پتر نہیں منگ لوے آئے پیو پیا پوچھدا ہے میری دھی دکھ سنا قبر نو ہانا لا گیا دی ہائے غریبی فاطمہ کیڑا ہے ڈوڈا دکھی جو وال چٹے ہو گئے ادھی سن لے بابا گھر وچ آ کے باہر در دروازہ وی ساڑ دے ماتم کر ماتم کر جی بابا جی کرا شیرازی صاحب تھوڑی جی تھوڑی ساؤنڈ دی آواز زیادہ کرو کسے شیعہ نال میری گل نہیں اگر میرا کو سنی بھیرا میری گل پہ سن گئے ویکھ رہا ہے میں جدو بیان کرتا بابا جی میں گل اپنے بھیرا نال ضرور کرتا اور سنی بھیرا ہوا میں اللہ دی قسم پاک محمد دی قسم مسجد نبوی دی قسم میں کعبے دی قسم قرآن دی قسم اور سنی بھیرا ہوا میں کربلا نجف ایران دی قسم اور سنی بھیرا ہوا میں غازی عباس دے علم دی قسم اور سنی پھر آوا میں جھوٹ بولا میں موت آ جائے محمد دی دی اپنی موت نہیں موئی مسلمان قتل کی دیے بسدا مدینہ پتروں دے سامنے گھر وچ یا حسین ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو جی بابا جی بابا جتنے سیدوں تن بی بی دا واسطہ میرا ہاتھ کھڑا کرو جتنے
اتنے مجمع میں سیدو بی بی پاک دا واسطہ ذرا ہاتھ کھڑا کرو بابا جی میں ہاتھ تواڈے اس وجہ تو کھڑے کرائے دیو اجازت میں جملہ پڑھا جس جملے دی وجہ تو بار بار رد پیا روندا ہے اللہ گواہ ہے پیو پوچھیا دین فتوا کیڑا بڑا دکھ دتھئی جوال چکو گئے بی بی دی بابا اے دکھ تیری دین قبر وچ بھی نہیں بھلنا بابا جنا دربار گئی سچے حسنا کھتے حسینا دعا پترا دے سرا تے میرے ہتھ آئے بابا جڑا تخت تے بیٹھا ہا اونچی آواز نال دا زارا جھوٹ نہ بول او بابا دے سچے پیو دی سچی تھار وچ ایان جناب ذاکر حبیب رضا صاحب ان جناب دے سامنے ذاکر اہل بیت جناب یاسر غفار صاحب خطاب فرمان دے ایک اعلان سماعت